शाला बुज़दिल कदी सकून ना पान। हैं जी ओ बुज़दिल जिन्होंने कौम की इमारत दी गई, ओ बुज़दिल जिन्होंने जनाब रियासत की हुकूमत दी गई, फिर रियासत का जिम्मेदार बनाया गया। आज वो भी जनाब मर गए एड़ियां रगड़त्या और झलिया मरता जाना सी। एक बारी तू कह देंदा कुफर नू कि ना अमरीका वास्ते अड्डे ना जनाब इंडिया वास्ते कश्मीर है। असा हुजूर दे सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाम लेवावा साड़ियां मावा ने सानू सदके या रसूलुल्लाह दी लोरी दिती, असी तुहानू वड के रख देंगे। कुफर सारा तुहाडे पैरां चल लेगा। लेकिन अफसोस कि वो इस गल ते खुश रहा कि बुश मेरे कुत्तियां दा नाम जानदा, जनाब बुश मेरे पपीज दा नाम जानदा, बुश ना मेरे इतने ताल्लुकात हैं। और देख वो अपनी मिल्लत वास्ते उन्हें बर्फ पोश पहाड़ों ते आके लड़ते रहे। और वो देख कि तू बिस्तर मर्द दे उत्ते अड़ियां रगड़ के दुनिया तो जा रहा। देख आज दुनिया तो जान दे दो तरीके सन। अगर तू जाना सी तो फिर सलाहुद्दीन अयूबी की तरह जाना दुनिया तो। कहने जी काबे जाके नमाजा पढ़ियान, मैं कहा काबे दे अंदर 360 बुत पैरन, ये इजाज नहीं है। सारी जिंदगी हज वास्ते सलाहुद्दीन अयूबी नहीं जा सकिया और उसकी दो ही तमन्ना सन कि अल्लाह ताला मैनू मौका देवे कि मैं हज कर सका, और दूसरा है कि कोई तलवार ऐसी बने कि जड़ा मेरा सीना चीर के रख दे, मेरी शहादत की मौत दे दे। लेकिन उसकी दोवें तमन्ना पूरी नहीं हो सकियां। लेकिन वो दुनिया तो सुरखरू होके गया। हैं जी उसकी कबर ते आज भी लिखा होया कि ओए हाजरी देन वालिया मता ये समझे कि जिस दिन सलाहुद्दीन अयूबी मरिया उस दिन वो कल्ला मरिया, उस दिन सारी उम्मत मर गई सी। वाकई सलाहुद्दीन अयूबी जिस दिन तू गया सारी उम्मत मर गई सी। पिछू ए हो आए सन जिन्होंने तेरी कबर ते लगना जी ठोकर का बदला लेना सी। उदना या सलाहुद्दीन दा वो जाके कुत्ते नवांदे रहे, जनाब कुत्ते ना खेड़ते रहे और दुबई दे महल जाके याशी करते रहे। काश के तेरा कोई जानशीन सानू मिलिया होंदा ते करक और शौबक के मकाम ते सलीबियां नू इकट्ठा करके जिस तरह मारिया सी और जिस तरह नसाया सी वो करोसीड की याद ताज़ा कर देंदा। लेकिन आज सानू सारे कुत्ते ना खेडन वाले मिले और जनाब गल्फां खेडन वाले मिले और बैरिया और जनाब DHAs बनाने वाले मिले। कोई महमूद गजनवी दा वारिस नहीं मिलिया। इकबाल ताही तर रोया कि क्या नहीं है और कोई गजनवी, कारगाहे हयात में बैठे हैं कब से मुंतजर अहले हरम के सोमनाथ। और कौम सुबह शाम कहने जी रोटी पूरी नहीं होती। मैं कहो रोटी मंगत को मंगन वाला रह हमेशा खाली, उसकी देना दान मोहम्मद जड़ा आप सवाली। रोटी तो उन्हों की पूरी होती और इम्तिहान जरूर लेंदा इस्लाम, लेकिन इम्तिहान तो बाद इनाम की देंदा। 8-8 सूबे जो ज़कात वापस आ रही हैं जी। चीन के बार्डर तक मुसलमान मुजाहिद पहुंच गए। उधरों जनाब ईरान और इराक पता हो चुके हैं। उधरों कितने तक जनाब खुतैबा बिन मुस्लिम इतने आगे लड़ रहा। लेकिन की है जनाब घर बैठे कश्मीर भी दे दिता। FATF दे नां ते मुसलमान नौजवानों का लब्बैक या रसूलल्लाह कहने होया खून भी बहाया। फिर मिलाद शरीफ ते जनाब गोलियां भी बरसाइयां, फिर हर किस्म का जुल्म किया। लेकिन कुफर तुहाडे को खुश नहीं होया। फिर कहंदा सूद दियां किस्तां तुसां देनियां, कौम नू मकरूज कर दिता, सारा कुछ कर दिता। ओ कश्मीर लेना सी जनाब इस कश्मीर दे लाले पै गए। घर बैठे जनाब इस्लामाबाद बैठे जनाब किसी ने क्या क्यों भारत हमला करने वाला ते जनाब साढ़े जिम्मेदार दियां लत्ता कम रही होन। हैं जी एक काफिर की मौत से भी लरजता हो जिसका दिल, कहता है कौन उसे मुसलमान की मौत मर। उसी ऐसे लैंड की आयो ए मुल्क तो साढ़े वड्या ने ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह की बुनियाद पे बनाया सी। साढ़े वड्या ने सानू बंगाल भी लैके दिता सी, तुसा बंगाल भी दे दिता, हुण कश्मीर भी दे दिता, हुण बाकी भी जनाब ए मुल्क के अंदर इतनी दहशतगर्दी कार्रवाइयां सारियां कौम हर तरफ सहमी बैठी। फिर जनाब सवेरे ऐलान कर रहे हैं। मैं तो शाह साहब अर्ज की थी कि हाँ अगर ऐलान करन कि असी पेट्रोल महंगा करना तो मैं क्या फिर तहरीक ऐसा ऐलान करेगी शटर डाउन पहिया जाम हड़ताल का। अगर ये हुण महंगाई का ऐलान करन पेट्रोल के उत्ते 10 रुपए भी इन्होंने बढ़ाए तो इंशाअल्लाह तहरीक हुण ऐलान करेगी। हैं जी सारे ने आजमा लिया और जनाब कुत्ती चोरा ना रली हुई। कोई महंगाई मार्च लैके उतो कराची तो इस्लामाबाद जा रहा, कोई उधरों इधर जा रहा, ये सारे रले हुए। और जनाब जड़े बोसीदान जिन्हों के पल्ले कख नहीं, जिन्होंने कौम 10-10 बारी रिजेक्ट कर चुकी, उन्हें जनाब लीक शुदा गुब्बारे दोबारा गैस भरने की कोशिश की जा रही। उधर जनाब
कराची दे अंदर कहने जी लबैक वालों को वोट नहीं। मैं कहा मैं राती कह चुकी सी कि जिन्होंने गलियां जो कौंसलर के उम्मीदवार नहीं लभ रहा है वो सवेरे जित जाणगे। तुसी अपनी राजी ला लिया, हुण साडी वारी। तुसी अपना मन चाह लिया जनाब लबैक दा रस्ता रोक के ते कोई गल नहीं, असी राजी हाँ। असी तां इंतखाबी तुहाडे मुताबिक जमहूरी और जनाब इलेक्शन कमीशन के मुताबिक पार्टी रजिस्टर करा के असी आए सा कि शायद ये साडा हक सानू देन, लेकिन सानू पता लग गया कि ये हक खो के लेना पैना। और साढ़े जिम्मेदारान वो कहते हैं कि साढ़े कारकुनान हुण मायूस होंदे जा रहे हैं इस निज़ाम तो। मैं कहा असी मायूस नहीं हाँ, साढ़े कोल होर बड़े रस्ते हैं। असी अपना हक लेना जानते हाँ। असी तुहानू खड़ा करके फिर जनाब डी चौक तो फैजाबाद और फैजाबाद तो लैके पिंडी तक और पिंडी तो लैके जनाब उत्थे तक खड़े करके दसांगा कि ए वार्ड नंबर 1 के 1000 बंदा खड़िया उत्थे जितने वाला 300 वोट लै। एक कराची दे किमाड़ी टाउन दे फलां पीएसडी यूसी दे 3000 बंदे खड़े और उत्थे जितने वाला 1500 वोट लै सकिया। असी तुहानू खड़े करके पूरे पाकिस्तान च दसांगे कि तुसां जुल्म की कीता। और ए मैं यकीन कर चुकिया कि इस पाकिस्तान दे जिम्मेदारान ये चाहते कि इस मुल्क के उत्ते अच्छे लोग ना आन। ये खुद ख्वाहिश है कि बेईमान और डकैत आन ताकि साड़ियाँ रोटियां भी चलदियां रहन। ड्रामेबाजी लाई हुई, कदी जनाब जीती हुई सीट पेंट वोटा तो जनाब ये हार गए, कदी जनाब वो एक्सीवेटर वोट खराब करने वास्ते, कदी कहते हैं जनाब इनके पास सीट ही नहीं है ये वो। मैं कह चलो तुसा सारे कर लैन, असी भी ये ना कहिए साढ़े दिल में ये अरमान न रह जावे कि काश इलेक्शन लड़े होंदा तो फिर इस तरह होया होंदा। चलो कोई इलेक्शन नहीं तो लड़ पहले लेंदे, इलेक्शन बाद चो सही। और मैं बिल्कुल वाजे इलेक्शन कमीशन को पैगाम देना कि जो तुसा बदमाशी बना ली वो बना ली। हुण तुहाडे बूहे ते इस तरह आवांगे भाई अगले बूहे ते भी असीं होवांगे ते पिछले बूहे ते भी असीं होवांगे, तुहाडा नस्ल दा राह नहीं होएगा। और कश्मीर का इलेक्शन होवे, तहरीक लब्बैक बहुत सारी जगह तो वाज़े अक्सरियत हासिल कर चुकी होवे, लेकिन ये बदमाश पैसे लैके उन्हें शराबियां और जनाब जिन्होंने कश्मीर की काफ का भी नहीं पता, जिन्होंने पता ही नहीं कश्मीर किस मकसद वास्ते, जड़े जनाब पी के सुते रहंदे उन्होंने जनाब कश्मीर हवाले कर दें। ए जिहड़ा हुण मौजूदा वज़ीर आज़म है इस दे बारे रिपोर्ट है कि 48 घंटे ये टुन होया रहिंदा, इन्होंने कश्मीर उन्होंने हवाले कर दिता। और इन्हों का दिल है कि पाकिस्तान भी ऐसे लोगों के हवाले कर दईए। ये याद रखना मैं सही दस रहा, हुण साडे कोल रस्ता दूसरा ही है कि असीं तुहाडे कोल खो के लईए अपना हक। और दूसरी बात है बाबा जी कहते होंदे सन ए जिहड़ा हुण साडे ते वज़ीर आज़म बनया ए जनाब कनखड़िया फ्रांस दा यार जनाब और स्वीडन दा यार जिन्हों गैरत ही नहीं कोई, मैं मांगने के लिए नहीं आया लेकिन मुझे दे दो। ये सारे कश्मीर फरोश, ये सारे दीन फरोश, इन्होंने पता कि अगर लब्बैक वाले आ गए भारत कश्मीर उते काबिज नहीं रह सकता, फिर गल घंटियां दी होनी, घंटियां दी मिनटां दी। ये कहने रल के खादी आओ इस मुल्क नू। मैं क्या आखिर कदों तक तुसा अल्लाह ताला जड़ा ना उसने सूद खान वाले नू क्या तू उसी मेरे नाल ऐलान जंग करो, अल्लाह ताला उन्होंने छुट देंदा, लंबी छुट देंदा, अल्लाह ताला उस तो सिर्फ अपनी रहमत चुकदा, लेकिन जदों मरण वाला हुंदा उसनू गूंगा भी कर देंदा, बहरा भी कर देंदा। तुसी इस पाकिस्तान नू 75 साल तो सूद खिलाया, इस वक्त इसकी मैशत इस वास्ते गूंगी और बहरी। और जड़े बंगाली कल अलहदा होए उन्हों का हाल देखो जनाब, मुल्क के अंदर हर बेड़ा गर्की खुद करके फिर जनाब मुसले बन के पहली सीटां बैठे जी असी मामे पाकिस्तान दे। ए जनाब PDM नू ले आओ, ए 12 जमात इकट्ठियां कर दो, ऐन कर दो, ऐन कर दो। मैं कहा तुसी हुण सारे भी इकट्ठे हो जाओ, इंशाअल्लाह तहरीक लब्बैक अपना हक लेगी और अपने जनाब म्यार उत्ते लेगी। ए याद रखना जदों भी इलेक्शन कराओ और जदों भी कराओ अगर जनाब रात 12 बजे तक रिजल्ट ठीक ना आए तो फिर ए ट्राला इसी तरह तैयार खड़ा इस्लामाबाद जाएगा।
اے شرمے ماری اندر بڑی تو سمجھے میں ہی میں ہاں جی تو سا تماشا ہی لا لیا بھائی تحریک نو جناب ریلیاں ساڑیاں ہون تے نہ کسے اور دے نال دکھایا جاوے ڈب کے نہیں مردا میڈیا کہنے جی ہم صحافت کے علمدار ہیں تم جھوٹ کے علمدار ہو تم بددیانتی کے علمدار ہو ظالموں کے علمبردار ہو تم ہمیشہ ان پر پانی ڈالنے والے ہو اور جناب ہمارے اوپر اتنا بڑا ظلم ہوا چادر اور چار دیواری کا پامال کیا گیا تقدس جناب شہداء کو خون میں نہایا گیا اسی روڈوں پر کسی کو تکلیف نہیں ہوئی اور جناب وہ پوچھ رہا ہے کہ صحابی بیٹھ کر جناب 4 دن آپ کو جیل میں مشکل تو ہوئی ہوگی میں کہا ڈوب کے نہیں مرتے جنہوں نے ان سفید داڑیوں میں جناب جیلیں کاٹی ہوں تم نے ان کا تو نام نہیں لیا اس لیے کہ انگریز تمہیں کہتا ہے ان کو ہیرو بناؤ لیکن یاد رکھنا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ ہوگا وہی جو اللہ چاہے گا اور وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ یہ کہہ رہا تحریک لباک کو ایک بڑا جناب ایڈا وڈا بولی کتے ورگا منہ لے کے جناب کہنا سی جناب کہنا سی کہ جناب ہم نے تحریک لبیک کو فلاں عنایت شاہ کو چارج کر دیا ہے جناب ادھر تھانے میں مندرہ تھانے میں روات تھانے میں شاہ صاحب کو چارج کر دیا ہے شادمان تھانے میں اور جناب امیر المجاہدین کو نور اللہ مرکزو فلاں تھانے میں چارج کر دیا ہے میں کہا جھلیا 4 دن نہیں کڑیا تو تے رو پیا آ کے تے او بھی سن اے جی ٹھٹھر دیا راتاں اور سارے ظلم برداشت کر کے کیا کہ لب بام بھی پکارا سردار بھی صدا دی انہوں کو پوچھا جی باہر جا کے تسی پھر ناموس رسالت تقریر کرو گے آپ نے فرمایا اگر یا رسول اللہ پر حضور کی ناموس پر پہرا دینا جرم ہے تو یہ جرم ہم ہر بار کریں گے سرے بازار کریں گے اور وقت آیا سرے دار کریں گے اور بابا جی کے غلاموں نے بابا جی کے کارکنوں نے اور جانثاروں نے یہ کر کے بھی دکھایا کہ گولیاں لگی ہوئی تھی روزے کی حالت تھی لبیک یا رسول اللہ کا نعرہ لگا کر دکھایا اور یاد رکھنا ایک بات پکی ہے کہ جناب تمہارے میڈیا کا محتاج تحریک لبیک نہیں ہے اسی یہ چاہتے ہیں تسی سانو نہ بکھاؤ پتہ تاں لگے جدو پارلیمنٹ دے دروازے تے دس دے رہی ہوئے تحریک کہ باہر نکلو حضور دا دین باہر کھڑیا اور تسی چاہتے ہو کہ اسی یہ انتخابی رستہ چھوڑ کے کوئی اور روکو شوق نہ ڈبے چوری کرو گھر لے جاؤ ڈبے اور گنوایا کرو اے سارے ڈبے بھی لے جاؤ پرزائڈنگ بھی اور آرو لے جاؤ سانو لوڑ نہیں جس دن حضور دا دین آ گیا تو پھر تہاڈی کوئی شاید ٹک نہیں سکے گی یہ گل پکی ہے ہاتھ ہوندی یار ہاتھ ہوندی اور جناب اے تا الیکشن اسی بھارت وچ بھی لڑیے ساڑھے نائے سلوک نہ ہوئے اے الیکشن اسی جناب تیونس وچ لڑیے لیبیا وچ لڑیے عراق وچ لڑیے جناب اے ساڑھے نہ سلوک نہ ہوئے رشیا وچ لڑیے اے ساڑھے نہ سلوک نہ ہوئے برطانیہ وچ لڑیے اے ساڑھے نہ اے پاکستان اور کہندے جناب بڑے شفاف الیکشن ہو رہے ہیں میں کہا شفافیت اس دن پتہ لگے گی جس دن اسی تواڈے بوئے تے آواں گے تانوں دساں گے شفافیت کس نو کہندے ہو تو سب بدماشی بنائی ہوئی جناب جدو تھوڑا دل کردہ جناب یہ ان کے پاس نہیں ہے وہ انہوں نے سیٹا دے رہے ہیں جنہ دیئے جناب نہ اینکا پوریاں نہ جناب کپڑے پوریں نہ جناب ووٹ پوریں نہ جناب تائید کنندہ پوریں نہ جناب جنہ دے تصدیق کنندہ پوریں انہوں نے سیٹا دیتیاں جا رہی ہیں اور وہ پیپلز پارٹی ہیں جی جڑی جناب لٹ چکی خون چوس چکی لوگ کہندے ہیں جناب اسا تا ووٹ دیتا ہی نہیں انہوں پھر ایک میں جت گئے میں کہا اے جناب وہی گل ہے کہ کتی چورا نہ رلی ہوئی ہے ہیں جی اور انہوں نے خواب دکھائے جا رہے ہیں وڈے وڈے میں کہا تسی تیار ہو جاؤ تسی کرو صحیح ہون اسا کہنے ہیں چلو کوئی گل نہیں آج دی رات بھی گزر گئی کل دی رات بھی گزر گئی الیکشن آ رہے ہیں الیکشن دا رزلٹ سانو رات 12 بجے تک ٹھیک چاہیے جے رات 12 بجے نہ ہویا تو رات 12:10 تے پھر تانوں دساں گے اسی کی اعلان کر دیا کشمیر تواڈے کو لیا نہیں گیا ہے جی دھی عافیہ صدیقی تسی بیچی عامل کانسی تسی بیچیا ہیں جی FATF دے نام تے ادھا ملک اور جناب قانون تساں پاس کرائے سارے ملک نو تساں بیچیا پاکستان دا ایئر زون بھی تساں بیچیا آج گل کر دے ہو جناب آ کے پھر جناب جڑے ملک واسطے مخلص ہو کے کھڑے ہیں انہاں نو پتہ ہے سارے جناب پوری تصدیق کر چکے ہیں اے جناب اندرونی بیرونی سارا چیک کر چکے ہیں کہ انہاں دا کسے نہ رابطہ ہوئے انہاں نو پتہ ہے خالص اسو مٹی دین اور اسی مٹی دے وارث ہیں انہاں نو پتہ کہ پاکستان واسطے خالص ہو کے آئے اور ایک قوم واسطے کچھ کرنا چاہتے ہیں اور قوم بھی انہاں دے نال کھڑی قوم دے وچ انہاں دی جڑا موجود ہیں اس واسطے آستہ آستہ جڑا کڈن گے مایوس کرن گے کہ نہیں نہیں تہاڈی رستہ کوئی نہیں اے یاد رکھنا
پانی دی بارش دی پہلی جڑی آندی نا وہ ہلکا ہلکا رستہ بنا دی، جدو سیلاب آندا تے پھر وہ اگے نہیں دیکھتا بے کی کھڑیا، وہ پھر ہر شہر لے جاندہ، وہ پھر دریا تو باہر ہو کے بھی وگدا، نہر تو باہر ہو کے بھی وگدا تے جناب جا کے سمندر نال ملدا۔ اس واسطے تو انہوں وارننگ دے رہے ہیں، انسان بن جاؤ، بس کرو۔ تو سن 2018 تو جناب کٹ لان لگے ہو، آج تک جناب جتے ساڑھے پچھلے الیکشن جناب ہزاراں ووٹ، آج ہوتے جناب سینکڑا ووٹ نکل رہے ہیں۔ اے دسو بھائی تُسی کام کرنا چھڑ دیتا لبیک والے نے؟ تو آڑے گھر والے نے کیا بھئی اسی ووٹ تحریک نو نہیں دینا؟ تُسی جتے دعوت دین چاہتے ہو انکار کرتے ہیں کہ اسی تحریک نال نہیں ہیں۔ پھر وجہ کی ہے؟ وجہ ہے کہ بدماشی دے اتر آئیں۔ تے یاد رکھنا، ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن، اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن۔ ہاں، اور اقبال کہندہ کوئی سمجھا نہ فطرت کے اشاروں کو، اللہ کے نشتر ہے تیمور ہو یا چنگیز۔ ہاں، پھر ایک گل اور بدل جاندی، اے پھر گل کدے ہور نہ ہوئے کہ رخ اور اختیار کر جاوے، لہذا آج بندے دے پتر بن جاؤ۔ کشمیر تساں ویچیا، اس دا الزام ساڑھے سر نہیں، دی تساں ویچی، اس دا الزام ساڑھے سر نہیں، ملک نو ڈیفالٹر تساں کیتا، الزام ساڑھے سر نہیں۔ 75 سال اس ملک دے ہوتے جناب چوراں ڈاکوؤں دا راج تساں کرایا، الزام ساڑھے ہوتے نہیں۔ اسی تو انہوں وارن کر دیاں ملک دے جتنے بھی ادارے ہون کہ تحریک لبیک دی راہ وچوں ہٹ جاؤ، اگر تسی ملک دی مجبوری ہو تا اسی ملک دے وارث ہاں، اور اسی ملک دے وارث ہاں، اسا تو انہوں کچھ نہیں کیا۔ اور اے تا بابا جی فرمانے سن، مولانا خدا بخش خیر پوری ملتان دی گلی جو گزرے سن، انہوں نے کتی بھونکی تے واپس آئے، کتی مری ہوئی سی۔ آپ نے کہا کتیا میں نے تجھے نہیں کچھ کہا، میرے رب غیور کو گوارا نہیں ہوا کہ تو اس کے بندے کو بھونکی کیوں ہے؟ اے ایسا تو انہوں کچھ نہیں کیا، ایڑا تو ساتھ کچھڑ لایا سی، ساڑھے رب نو گوارا نہیں ہویا کہ جناب تسی اس دے ذریعے حضور دے غلامت ظلم کرایا، ہیں جی تسا ظلم کرایا، پھر رب نو گوارا نہیں۔ اس واسطے منگ پناہ محمد بخشا بے پرواہ جنابو، اسی آج بھی تو انہوں کہنے ہیں ساڑھے رستے تو ہٹو، آپسیاں لڑائیاں آپ لڑو، اور تو ہٹے ہوتے جناب مسلط ہے وہ گل جڑی بابا جی بدعا کر کے گئن، اس دا خمیازہ تسا ضرور بھگتنا۔ اللہم احسن عددا وقتلہم بددا لا تبقی منہم احدا۔ یا اللہ انہا سارے نو گڑ لے، گڑیا گیا کہ نہیں شیخو؟ اور جناب بڑا کہنا سی ہے جی، میں مبارکباد پیش کرتا ہوں جناب رینجرز کو، پولیس کو، سیکیورٹی ایجنسیوں کو، اداروں کو، انہوں نے بڑا اچھا کام کیا ہے، ہم نے تحریک لبیک کو قلعدم کر دیا ہے۔ میں کہا شیخ جی ایک دھکا لگیا آجے، ایک منٹ، ایک دھکا لگیا، ساڑھا نہیں پرایا دا لگیا، حضور دے غلامہ دا نہیں لگیا آجے، آجے توڑے آپڑے دا لگیا، جس دن ساڑھا لگیا اللہ خیر کر دے گا پھر اس دن۔ اوتا سی سن، اوتا حضور دے غلام سن، ہر ظلم و جبر کر کے سامنے آگے کہندہ سا تو عاشق رسول ہے، میں کہا آنکھ نہ میں عاشق رسول ہاں، ہن کیوں رون دے ہو، ہن کیوں جناب چیخا مار دے ہو؟ اوتا حضور دے غلام سن، جناب روزے دی حالت میں بھی گوڑیاں کھا کے، مسجد رحمت للعالمین خون نہا کے، اے یاد رکھنا رب دا فرمان ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ، اور واللہ عزیز ذو انتقام۔ ہیں جی اللہ تعالیٰ بہترین اور زبردست انتقام لینے والا، وہ انشاءاللہ انہوں کو لے گا۔ اور یہ یاد رکھنا وَإِن تَعُودُوا نَعُودْ، یہ بھی گل پکی جے جے تسا بدماشی تے اترو گے تو رب فرماندا پھر انہوں دے سامنے اکڑ کے دوبارہ تسی بھی آ جاؤ۔ بالکل ایک کھلیاں باتاں، تسی بڑی بدماشی کر لئی، تسی الیکشن دے نا تے قوم نو بے وقوف بنایا، وہ سانو آگے کہہ رہے ہیں آپ سیٹنگ میں نہیں ہیں، بھئی ہم سیٹنگ میں تو کسی کی نہیں ہیں، اب ہم سیٹنگ کرنے والوں کی سیٹنگ کرنے والے ہیں، تاکہ ان کو پتہ لگے کہ سیٹنگ نہیں کی جاتی، قوم کا حق قوم کو دیا جاتا ہے۔ ہاں جی بس کرو بدماشیاں، بس کرو، رک جاؤ تھے ہی تو آڑے واسطے تُس آگے نہیں دیکھو قوم دا کی حال کر دیتا۔ اور یہ پکی گل ہو گئی کہ اس ملک دے جتنے بھی ذمہ دارن وہ نہیں چاہتے کہ اس ملک دے ہوتے خیر خان ملک دے، انہوں دی چاہتے ہوئے کہ جناب چوران، ڈاکوان، راسگیران، رازانان اسی انہوں نے رل کے قوم نے جناب اپنے بھی کھاتے صدے کریے تے جناب انہوں دے کھاتے بھی صدے کریے۔ انہوں نے پتا کہ جے عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو انہوں نے جیب جناب کینچی رکھ کے لانی، ہاں بھئی تیری الاٹمنٹ سی، تو جناب بلوچستان دا حصہ چک کے جناب سندھ پا کے پھر جناب بحریہ دا فیس 2 بنایا سی، ادھر اپنی الاٹمنٹ لے کیا ایتھوں کینچی کٹ کے رکھ دینی، چلو بھائی نس جاؤ، قوم دا بال ہے۔
انہوں نے پتا کہ عمر بن عبدالعزیز دے وارث آ گئے تو وہ آ کے کرن گے، اس واسطے وہ کہندے منڈا منڈا پاؤ، انہاں نوں روکو، انہاں نوں نہیں آن دینا، تسی نہ آن دیو، اللہ اپنی حکمت نال لے کے آئے گا۔ ہاں جی اس ملک اس ٹائم جناب 13-14 جماعتہ برسر اقتدار، اور وہ جماعت جڑی 75 سال تو برسر اقتدار ہے وہ بھی نال ذلت اٹھا رہی، اے میرے رب دی تقدیر ہے، اے میرے رب دی حکمتان۔ اور باز آ جاؤ، میں پھر تانوں کہنا باز آ جاؤ، تحریک دا رستہ نہ روکو، میں تانوں کہنا کہ جناب سارا کچھ ڈکیا جا سکتا، عشق دے طوفان نہیں ڈکے جا سکتے۔ اور پاکستان ہوتے رحم کھاؤ، پاکستان ہوتے کوئی جناب نظر شفقت کرو، اور پاکستان دی جان چھوڑو، اس نو اس دے مطابق چلن دیو، اس دی قوم نو کوئی سانس لین دیو، اس دے غریب نو کوئی جین دیو، اس دی ماں بہن نو کوئی حیا دی 4 دن دی زندگی کٹن دیو۔ تسی کی چاہتے ہو اس ملک کو؟ ملک نو 2 ٹوٹے بھی کرا دیتا، کشمیر بھی جدا کرا دیتا، ہر کوئی پریشان ہے، آخر چاہتے کی ہو اس ملک کو؟ اور باز آ جاؤ اس تو پہلے کہ تحریک لبیک والے دا ہاتھ تواڈے گریبان تک پہنچے، اور پھر یہ تمیز ختم ہو جاندی کہ اپنا کون ہے اور بیگانہ کون ہے، پھر ہر کوئی ظالم دی اکھرا نظر آندا۔ اس واسطے آج موقع ہے، انہاں دا رستہ چھڑ دیو، انہاں نو اپنا کام کرن دیو، انہاں دا رستہ صاف کرو، اور انہاں دے ڈبیاں وچوں ووٹ چوری کر کے گھر لے کے جانے چھوڑ دیو، جڑا تہاڈا کام ہے وہ کرو۔ اور اگر تساں اے نہ باز آئے تو پھر انشاءاللہ میرے رب دی جو چاہت ہوئے گی وہی ہوئے گا۔ اور انشاءاللہ تسی سارے بھی ہن ڈھلے نہیں پینا، بالکل بھی ڈھلے نہیں پینا، اپنی اپنی یوسیچ، اپنی اپنی پی پی ایچ، اپنے اپنے ضلع اور ڈویژن جا کے انہوں نے پیغام دیو، انہوں نے کہو تسی کہندے ہو لبیک والے ساڑھے واسطے کچھ نہیں کرتے، لبیک والے اس واسطے بھی تیار ہیں کہ ہون دیو ہون پٹرول دا مہنگا، ایک 10 روپے دی بھی اگر آواز آ گئی بھئی مہنگا ہونے لگا تو پھر اسی انہوں مول پاویں گے کہ ملک دے اندر مہنگائی کرنی کس طرح، انہاں آئی ایم ایف دے غلاماں نوں لمحے پاویں گے اور انہوں دساں گے کہ جناب انہوں نے کی بدماشی لائی ہوئی ہے اس ملک دے اندر۔ اور انشاءاللہ پھر میں کہہ چکیا کہ تحریک لبیک پہلے مرحلے ایسی جناب پہیہ جام ہڑتال دا اعلان کرے گی، کوئٹہ تو لے کے لاہور تک، پشاور تو لے کے کراچی تک، ہر شہر جام کر کے دساں گے کہ قوم ہن تہاڈے ظلم تو تنگ آ چکی، قوم ہن محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین نال کھڑی۔